انت تحبي واحد ولا تحبي زوج، فهمي قسام. انت ثاني ما توليش كي ميرا، راح تولينا كي ميرا، كت طاحوا على جالها 100 كلب. والله انتم الزوز باهيين الزوز، يعني ما نحبش لا نخسرك انت لا نخسر مسلط الله كأصدقاء. يحفظك. هاي واه قولي له ما عنده ما قودك، دروك يقول لك bloquer، يقول له ما عندك ما دخلك. لا اما سمعتوا انت معناها قولوا ان احنا نولوا اصدقاء انت. ما نوليش اصدقاء مع هذاك انا، هذاك مسكين عتروس نولي مع صديق انا؟ انت راك من نيتك مقوده في راسك، ما نوليش مع صديق انا. انا عمل لي متابعه، عطيته bloque، عملت له bloque. تحبي تبلوكيني بلوكيني عادي جدا، انا والله ما ازع منك. تحبي تعمل يعني bloque ديري لي bloque عادي. لا لا، كل انسان عزيز معناها وبلاصته قيمته وحده. هاي واه هاي واه والله ما لا قولوا يعطيني اسد، قال لي راح تبلوكيك واعطيك اسد. والله داعم كبير مسلط. سما انت عاجبك الدعم؟ ليه ما دعمنيش حتى مرة؟ ما نقول لك معناها. ها؟ ما بعثليش حتى اسد، ما نقول لك معناها. واش ديري بالاسد انت؟ هو اللي عاد يبعث لك اسد في التيك توك، انا نجيبو لك حي. نروح قدوه ندخل direct سطيف ونطربق على جاله، قدوه نروح لل parc تاع سطيف نخرجوا حي ونجيبو لك الاسد عادي جدا. ما نبغيش اسد ها. شو تبغي؟ حتى قطوس عادي في الدنيا. شنو قطوسه؟ قط. خلاص راح نعمر قطاطيس.